هڪ دفعي ڪنهن نوجوان مون کان آٽوگراف ورتو، جنهن تي مون لکيو ته زندگي خواهشن جي غلاميء ۾ نه گذاريو. اهو آٽوگراف بڪ ان نوجوان سائين جي ايم سيد کي ڏيکاريو، جنهن تي سائين لکيو ته جنهن ڏينهن انساني ذهن مان خواهش ختم ٿي وئي، ان ڏينهن زندگيء جي چرپر بي معنيٰ ٿي ويندي آهي. سنڌو ديش به هڪ خواهش ئي ته آهي، جنهن جي لاء قيد، ڪوڙا، جسماني عذاب ۽ آخر ۾. ڦاسيء جو ڦندو منتظر هوندو آهي، پوء به ماڻهو اڳتي وک وڌائيندو رهندو آهي. بقول اياز، واجهه نه وجهه تون، وڍ ڏي، رت وهي ته به رڙ، پوئين وير به وڙهه، ويريء ساڻ وجود جي. وفا پليء جي مقابلي ۾ آئون هڪ غريب هاريء جو پٽ آهيان ۽ فطري طرح مون کي جيڪا زندگي ملي هئي، مون کي ان تي صبر ڪري ويهي رهڻ کپندو هو ۽ دل جي ويران رڻ پٽ ۾ ڪنهن گلستان پوکڻ جي جسارت نه ڪرڻ کپندي هئي، پر اها منهنجي خوشنصيبي هئي جو مون کي سن جي سائينء جي محبت نصيب ٿي. اسين ٿر جا ماڻهو نه رڳو ان جا بکايل، پاڻيء جا اڃايل هوندا آهيون، پر محبت کان به وانجهيل هوندا آهيون. پر سائين جي ايم سيد وٽ مون کي بي پناهه محبت ملي. جيتوڻيڪ ان محبت ۾ ڪنهن نوجوان عورت جي گرم ڀاڪرن جي تپش نه هئي ۽ نه وري ڪنهن نشيلي ناريء جي نيڻن جا خنجر هئا، پر سانوڻ جي ڪڪر جهڙو ڇانورو ۽ وڏ ڦڙي جهڙي ٿڌڪار هئي، جنهن مون کي عظيم خواهش ۽ دلڪش مقصد جي آرزوئن ۽ امنگن سان ڀرپور بنائي ڇڏيو ۽ منهنجي دماغ ۾ خوبصورت زندگيء جون ڪيئي جنتون جڙي ويون. ڪيترائي ٽيڙو ٽانڊاڻن وانگر ٽمڪڻ لڳا ۽ اها عظيم خواهش هئي، سنڌ جي عظيم، شاندار، باوقار مالهان جي چنريء جي رنگن جهڙي من موهيندڙ آزاديء. انهيء سلسلي ۾ هن ڏٻري جسم، دنيا ۾ ايجاد ٿيندڙ هر عذاب ۽ اذيت جي لذت ماڻي آهي. اهو ڪهڙو ڪوڙو ڦٽڪو هو، جيڪو منهنجي جسم تي نه ٽٽو؟ اها ڪهڙي هٿڪڙي هئي، جيڪا منهنجي هٿ ۾ راکيء وانگر نه ٻڌي ويئي؟ اهو ڪهڙو بندوق جو قنداق هو، جنهن منهنجي مٿي کي ٻه اڌ نه ڪيو؟ اهو ڪهڙو لانگ بوٽ هو، جنهن منهنجي چيلهه کي نه چيڀاٽيو هجي؟ اها ڪهڙي چماٽ هئي، جنهن منهنجن ڪنن جي پردن کي سن نه ڪيو هجي؟ ۽ اها ڪهڙي گار هئي، جيڪا قابض فوجين جي غليظ زبان مان نه نڪتي هجي، پر پوء به اها سنڌ جي آزاديء جي خواهش ئي ته هئي، جنهن منهنجي ذهن کي شڪست قبول ڪرڻ کان باغي بنايو ۽ هنن جي هر پيشڪش کان مون انڪار ڪيو.